السلام عليكم. بالنسبه للحصه ديال اليوم ان شاء الله غادي نخدم معكم كيفاش تحسبوا النهايات اللي فاش كديروا التعويض ديالهم كتلقاو في البسط صفر وكتلقاو في المقام صفر. نورمالمون هذا صفر على صفر كيتسمى شكل غير محدد. ملي كنلقى هذا الشكل غير المحدد كنفكر كيفاش نتخلص منه. دونك باش تقدروا تخلصوا من هذا الشكل غير المحدد، وبالطبع ملي كتكون عندي حدوديه دونك لي فونكسيون راسيونيل، هنا كنفكر ندير تعميل، يعني نعمل في البسط ونعمل في المقام، هكا غنتخلص من هذا الشكل الغير المحدد. دونك باش تفهموا هذا الشيء اللي كنقول غادي نخدم معكم بعض الامثله. لاحظوا معايا عندي لا ليميت ديال x تنفيغ 1 de 4x moins 4 sur x carré plus 2x moins 3. دائما اول مرحله تفكروا هي انكم تبداو تعوضوا x بالعدد اللي كيعطيوكم. دونك هنا جو في remplacer x par 1. لاحظوا معايا عندي 4 fois 1 c'est 4. donc 4 fois 1 c'est 4 et 4 moins 4 est égal à 0. donc عندي 0 في البسط. غنشوفوا المقام عندي 1 au carré plus 2 fois 1 moins 3. غنبين لكم هنا المراحل. قلنا 1 au carré pardon plus 2 fois 1 moins 3. هكا باش تفهموني مزيان. 1 au carré c'est 1 plus 2 moins 3. donc 1 plus 2 c'est 3 et 3 moins 3 ça donne 0. يعني لاحظوا معايا لقينا صفر في البسط ولقينا صفر في المقام. دونك هذه لقينا فيها 0 sur 0. نورمالمون هاد 0 sur 0 sur هاد لو نومبر 0 سي فورم انديتيرميني. دونك هذا شكل غير محدد. دونك هنا غنفكر كيفاش نتخلص من هذا الشكل غير المحدد. دونك باش نتخلص من هذا الشكل غير المحدد اللي خصني ندير، ردوا معايا غير البال هنا، قلت لكم خصكم ديروا التعميل وشوفوا عندي هاد x تنفيغ 1، يعني خاص حيت نورمالمون اللي دار لينا المشكل هو x موان 1 اللي كاين في البسط و x موان 1 اللي كاين في المقام، حيت كون ما كناش غنلقاو هاد صفر على صفر. دونك لاحظوا معايا غنكتب ايتيغال، ديما شوفوا هاد x تنفيغ كوا. دونك غندير لا ليميت، وبالطبع فاش كتلقاو 0 sur 0 دو x تنفيغ 1. قلنا المشكل اللي كاين خاصنا نتخلصوا من x موان 1 اللي كاينه في البسط ومن x موان 1 اللي كاينه في المقام. درت x موان 1 حيت عندي x تنفيغ 1. دونك لاحظوا معايا هنا عندي 4x موان 4. دونك اون فا فاكتوريزي بار 4. ها هي دونك 4 فاكتور دو x موان 1. الا نشرنا راه غنلقاو هاد الكتابه ici. قلت لكم راه اون فا فاكتوريزي بار x موان 1. يعني هنا باش تقدروا تلقاو هاد التعبير كتاخذوا هاد x au carré plus 2x moins 3، كديروا ديك لا ديفيزيون اوكليديان، كتقسموا على كتاخذوا هاد التعبير وكتقسموا على x ناقص 1 وكتلقاو الاجابه. غتلقاو x ناقص العدد، الاجابه اللي غتلقاو غتكتبوها. وكاين اللي غيخدم بطريقه اخرى. عندي هاد 1 سي اون راسين لهاد لو ترينوم x au carré plus 2x moins 3. غندير فاكتور، يعني قلت لكم كاينين جوج ديال الطرق، يا اما تاخذوا x au carré plus 2x moins 3 وتقسموا على x moins 1 وتلقاو هاد التعبير غتكتبوه هنا، اولا ديروا الطريقه اللي غنعطيكم الان. لاحظوا معايا هنا عندي x moins 1، هنا غنخلي x حيت عندي x au carré، هنا عندي موان. ردوا البال كنشوف هاد لو نومبر هذا اللي هنايا، هنا عندي فيه موان 3 وانا ديجا هنا عندي الموان. كنعرفوا ان الموان مع البلوس، الموان مع البلوس سا دون موان. داكشي علاش درت هنا البلوس و 1 فوا 3 سا دون 3. دونك قلت لكم غديروا هنا x حيت x راه هي x au carré. هنا درت بلوس حيت الموان مع البلوس راه سا دون موان و 3 فوا 1 راه سا دون 3. صافي ملي كنوصل وغتلاحظوا حتى الا درتو النشر غتعطيكم x au carré plus 3x moins x 3x moins x راه هي 2x وهادي moins 3. دونك هكا غيمكن لكم تختزلوا x moins 1 مع x moins 1. غنكتب لو ريست، غيبقى ليا لا ليميت دو x تنفيغ 1، غيبقى في البسط عندي 4 sur x plus 3. دونك on va remplacer est égal. دونك غنخلي هنا هاد 4، je vais remplacer x par 1 غتولي 1 plus 3 est égal. غنكمل هنا 4 1 plus 3 ça donne 4 et 4 sur 4 ça donne 1. فوالا هاد لا ليميت راه لقينا فيها 1.
هنا غير حيت ما بقاش ليا المكان داكشي علاش كملت في السطر. مي نتوما حاولوا تبقاو ترجعوا للسطر. سي عندي لا ليميت ديال اكس طونفيغ 2 ديال اكس او كاري موان 2 اكس سور 5 اكس موان 10. اول حاجه ديما نفكروا في التعويض. دونك اكس او كاري جو في رامبلاسي اكس بار 2 غتولي 2 او كاري، و 2 او كاري راه هي 4 موان 2 فوا 2. 2 فوا 2 راه هي 4. 4 موان 4 ça donne 0. حنا لقينا في البسط صفر. غنشوفوا المقام. Je vais remplacer aussi x par 2. 5 fois 2, ça donne 10. 10 moins 10, c'est 0. 0 sur 0, c'est forme indéterminée. نفكر نتخلص من هاد الفورم indéterminée. يعني je vais faire apparaître x moins 2 au numérateur et au dénominateur. Donc لاحظوا معايا غندير لا ليميت ديال x تنفير 2. غندير هنا كسر. دونك هنا غنكتب x moins 2 وهنا غنكتب x moins 2. لاحظوا ناخذ لو المغاير. دونك هنا كيبان لي العامل المشترك هو اكس. ها هي اكس عامل لي اكس. اكس في اكس راه هي اكس اس 2. اكس في 2 راه هي 2 اكس. طف مع الاشاره السالبه. هنا العامل المشترك عندي هاد 10 هي 5 في 2. دونك العامل المشترك هي 5. الا درنا النشر 5 في اكس هي 5 اكس. 5 في 2 10. لاحظوا معايا الان ممكن نختزل هاد العدد مع هذا. غندير ايتيغال باردون. هنا باقي عندنا ليسباس دونك نكتب هنايا ما حد باقي عندنا اكس يعني خصني نكتب لا ليميت. لا ليميت ديال اكس طونفيغ 2 ديال اكس سور 5. دونك جو في رومبلاسي اكس بار 2 غتعطيني 2 سور 5. غنعطيكم هذا المثال الاخر. عندي لا ليميت ديال اكس طونفيغ 2 ديال اكس او كوب موان 8 سور اكس او كاري بلس 3 اكس موان 10. غنعوضوا في الاول 2 au cube راه هي 2 fois 2 fois 2 حيت كاين اللي غيجي غيقول 6 مي نو. غنبدا نحسب 2 fois 2 ça donne 4. 4 et 4 fois 2 ça donne 8. donc 8 moins 8 ça donne 0. من بعد غنعوض في المقام x ب 2. دونك 2 أس 2. دونك هنا غنبين لكم هذه كيفاش درت التعويض. عندي 2 أس 2 زائد 3 في 2 ناقص 10. دونك 2 أس 2 هي 4. 3 في 2 هي 6 ناقص 10. دونك 4 زائد 6 10 ناقص 10 صفر. دونك في المقام لقينا صفر وحتى في البسط. دونك فورم انديتيرميني خصنا نتخلصوا منه. وقلت لكم باش نتخلصوا منه خاص اكس موان 2 تكون في البسط وفي المقام. دونك غنجي نكتب لا ليميت ديال اكس موان 2. انا غندير اكس موان 2 في المقام و اكس موان 2 في البسط. مي لاحظوا معايا واخا نخدموا بعدا المقام عندي كيف ما كنت قلت لكم يا اما ديروا اكس او كاري بلس 3 اكس موان 10 وتقسموها على اكس موان 2 ديروا لا ديفيزيون اوكليديان، اولا تخدموا بالطريقه اللي عطيتكم. غنجي نكتب هنا اكس حيت اكس في اكس راه غتعطيني اكس او كاري. هنا عندي موان 10 وهنا عندي موان 2. دونك الموا مع البلوس ردوا معايا البال حيت اللي كيهمني هو نوصلوا لهاد موان 10. الموا مع البلوس راه صادون موا. دونك هنا غندير بلوس وغنقول 2 فوا كومبيان تيكال 10 سي 5. وغتلاحظوا الا درنا النشر اكس فوا اكس اكس او كاري بلس 5 اكس موان 2 اكس بلس 5 اكس موان 2 اكس راه هي 3 اكس وهنا موان 2 فوا 5 سا دون موان 10. دونك هكا. بالنسبه للبسط عندي مستبقه هامه. دونك عندي ا او كوب موان بي او كوب غنكتبها لكم هنايا. ملي كتكون عندي ا او كوب موان بي او كوب هادو نورمالمون يتحفظوا مزيان. كنقولوا هي ا موان بي فاكتور دو ا او كاري بلس ا بي بلس بي او كاري. دونك هي اللي غنطبق لكم هنايا. عندي اكس او كوب موان 8. دونك ممكن ندير اكس او كوب على بلاص دو 8 غنكتب 2 او كوب باش نقدر نطبق هادي. دونك غنقول x moins 2 فاكتور قلنا a au carré c'est-à-dire la valeur de a c'est x. غنجي نكتب x au carré plus la valeur de a fois la valeur de b. Voilà la valeur de a c'est x, la valeur de b c'est 2, c'est-à-dire ab 2x plus b au carré, la valeur de b c'est 2, b au carré ça donne 4. هاد التعبير اللي لقيت هنا نجي نكتبو. دونك غندير فاكتور de x au carré plus 2x plus 4. من بعد غادي نختزل غيبقى ليا هاد التعبير غنعوض. دونك غندير ايتيغال نكتب بعدا هادشي اللي بقى لا ليميت ديال x انفير 2 ايتيغال لا ليميت ايتيغال
Donc, غنكتب x au carré plus 2x plus 4 sur x plus 5 est égal. Donc, on va remplacer x par 2. Les 2 au carré plus 2 fois 2 plus 4 sur 2 plus 5. Donc, égal. On a 2 au carré, il y a 4 plus 2 fois 2, ça donne 4 plus 4 sur 7. Donc, 4 plus 4, ça donne 8. Et 8 plus 4, ça donne 12. Donc, 12 sur 7. Voilà. Donc, غنخدمو أيضا بنفس الطريقة. عندي x au carré moins 16. Je vais remplacer x par 4. Regardez. 4 au carré, ça donne 16. Et 16 moins 16, c'est 0. Passons maintenant au dénominateur. Donc, 6 fois 4, ça donne 24. Et 24 sur 24, ça donne 0. Donc, 0 sur 0, c'est forme indéterminée. Donc, on va faire apparaître x moins 4 au numérateur et au dénominateur. Voilà. Donc, je vais écrire la limite de x. Donc, ici, on a x envers 4, pardon. Donc, on a x moins 4. X moins 4 au dénominateur aussi. Donc, on a x moins 4. Donc, ici, le facteur commun, c'est 6. Parce que 24 est un multiple de 6. À la place de 24, on peut écrire 6 fois 4. Donc, العامل المشترك هو 6. بالنسبة لهنا x au carré moins 16, c'est une identité remarquable. Donc, a au carré, je vous rappelle, moins b au carré est égal à a moins b, facteur de a plus b. Donc, on dit x au carré moins 16. C'est x au carré moins 4 au carré. Voilà, c'est x moins 4, facteur de x plus 4. Voilà, il y a les x moins 4, facteur de x plus 4. Voilà, d'abord, on va x moins 4 avec x moins 4. Donc, il me reste x plus 4 sur 6. Donc, on va la limite de x tend vers 4 de x plus 4 sur 6. On va 4 plus 4, ça donne 8. Donc, 8 sur 6. هنا ممكن نختزل. غنقسم البسط والمقام على 2. غيبقى ليا 4 sur 3. كنتمنى تكونوا فهمتوا مزيان هذا النوع من النهايات. وبالطبع اي واحد فيكم يكون عنده شي سؤال يقولها ليا. وكنتمنى لكم التوفيق.